پاکستان معاشی بحالی ءِ سفر ءَ گامزن بوتگ۔ مالی سال 2024 ءِ واستہ شرح نمو 3.5 درسد ءَ گہتر بیتیں۔ 2023 ءِ واستہ اے شرح 0.3 بوتگ۔ اگست 2023 ءَ داں پاور جنریشن ءَ 14 درسد ءُ ڈیزل سیل ءَ 11 درسد ءَ گیشی بوتگ، جبکہ اگست 2023 ءَ پٹرول سیل ءَ 8 درسد ءَ گیشی بوتگ۔ ستمبر 2023 ءَ پاکستان ءِ برآمدات 1.15 درسد ءَ چہ 2.40 بلین ڈالرز ءَ سر بوتگ۔ پاکستان پیٹرولیم لمیٹڈ ءِ شرح نمو 42 درسد ریکارڈ ءِ گیشی بوتگ۔ پاکستان ءَ کرپاس ءِ کشار ءَ 72 درسد ءُ گندم ءِ کشار ءَ 28 ملین ٹن ءَ سر بوتگ، جبکہ دان ءِ کشار 9 ملین ٹن ءَ سر بوہگ ءِ گمان اِنت۔ ایشی ءَ ابید 2 ماہ ءِ نیام ءَ ڈالر ءِ نہاد ءَ 50 کلدار ءَ چہ گیش ءِ کمی بوتگ ءُ ستمبر ءَ بیاپاری خسارہ ءِ تہا 48.2 درسد ءَ کمی اتکگ۔ پاکستان I am F, بین الاقوامی ترقیاتی بینک ءُ ورلڈ بینک ءَ چہ مجموعی وڑا 1.4 درسد ڈالر زوریت۔ مروچی انٹر بینک ءَ ڈالر 1 کلدار 3 پیسہ ارزان بوہگ ءَ پد 277 کلدار 55 پیسہ بوتگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈی سرا انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 58 پیسہ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ کاروبار ءِ مروچی ہم مثبت رجحان اِنت۔ 100 انڈیکس 49000 ءِ حد سرگوز کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 299 پوائنٹس ءِ گیشی ءَ پد 49064 ءَ اتکگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈی وھد داں 100 انڈیکس 48771 پوائنٹس ءِ سرا بند بوتگ۔